Dans cette vidéo, nous allons voir le chapitre du calcul trigonométrique. Premièrement, cercle trigonométrique, les abscisses curvilignes d'un point, l'abscisse curviligne principale. Par définition, le cercle trigonométrique donc, est un cercle de centre O et de rayon 1. Donc, on a dit le centre d'Ela dans un repère orthonormé au IG. Donc, on a dit O, on a I, on a G. Donc, le rayon égale 1. Ou le point, les coordonnées ديالها donc on met 1 0. Donc on met 1 0. Voilà, donc le rayon égale 1. Donc on dit 1 1 1 1. Donc voilà. Donc on dit deux les conditions. Donc la condition l'oule هو أن le rayon égale 1. Ou deuxième condition هو elle est orientée dans le sens positif. Voilà, donc هذه هي cercle trigonométrique. Donc plus عكس ساعة قريب الساعة. donc الساعة تدور في هذا لو سونس. سيركل تريغونومتريك دونك كنقراو في هذا لو سونس هذا. دونك غنبداو من هنا عندي 0. دونك هنا غنشوف بان غتكون عندي بي سور 2. فوالا دونك هنا غنشوفو من بعد لي زابسيس كورفيلين. Le périmètre d'un cercle en général هو 2p fois r. وحيت هنا عندي un cercle trigonométrique donc on sait que le rayon ديالها égale 1. donc غتكون عندنا p égale 2p fois 1 هي 2p. بما ان عندي الطول اولا المحيط ديال الدائره من هنا حتى لهنا دونك هو 2p. يعني هذيك 2p يمكن لي الدائره يعني كل قوس خديته من الدائره يمكن لي نحسبو اون فونكسيون دو بي وكنقولوا بان يعني غادي نديروا لا ميزور اون راديو. فوالا دونك مثلا عندي هذه الدائره دونك بحال الخيط اولا هذا. دونك عندي هنا دائره عندي الطول ديالها هو من 0 حتى ل 2 بي. دونك الا قطعتها بحال هكا غادي يمكن لي نردها على شكل مستقيم. دونك هذه هي الدائره هنايا. دونك فوالا الا درت لها بحال هكا الطول ديال هذا الخيط هذا دونك هو 2 بي. فوالا وإلا قسمت هذا الخيط هذا على جوج يعني الا خديت بحال هكا دونك غنبدا من هنا حتى لهنا. دونك هذا النص ديال الخيط. دونك النص ديال الخيط دونك كنعدلمو بحال هكا. مثلا عندي هذا هو النص. فوالا عندي من هنا الطول ديالو كامل دونك هو 0.2 بي. هنايا هذا القوس هذا بوحدو دونك غادي يكون هو الطول ديالو غيكون هو بي. دونك هذا القوس غيكون الطول ديالو هو بي. الا زدت قسمته دونك الا قسمت هنايا غادي يولي عندي بي على جوج. دونك الا قسمت عاوتاني بي على 2 دونك غتولي عندي هنا هاد الطول هذا غيولي هو بي على 2. دونك عندي هنايا من 0 حتى لبي على 2 وعندي هنايا بي. دونك الا كملت الدائره غيكون عندي الطول هو 2 بي. فوالا دونك ملي كنحسبو هكايا بالقوس دونك الا خديت هنايا اي جزء اولا اي قوس من هاد الدائره دونك تنحسبوه بالراديون وعندنا علاقه. دونك بحال مثلا عندي هنايا من 0 حتى بي دونك هي عندي هنا زاويه حاده اللي هي القياس ديالها هو 180 درجه. دونك عندي 180 درجه كتكافئ بي وعندي 360 درجه كتكافئ 2 بي. دونك العلاقه هي هذه. دونك هي على 180 تتناسب الفا على بي. فوالا الا اعتبرت هاد الزاويه هذه دونك هنا عندي زاويه قائمه بحال هكا. دونك نعدو هاد المستقيمين متعامدين عندي هذا عمودي على هذا يعني هنا عندي زاويه قائمه يعني من هنا حتى لهنا دونك ديما لو سونس بوزيتيف. دونك عندي هنا 90 درجه. دونك هنا عندي 90 درجه وعندنا قلنا كتكافئ هنايا هاد القوس هذا. دونك هاد القوس اللي غنلونو هنا بالاحمر دونك 90 درجه كتكافئ هاد القوس اللي الطول ديالو قلنا هو بي على 2. دونك عندي 90 درجه كتكافئ هاد القوس اللي عبرنا الطول ديالو لقيناه هو بي على 2. دونك نفس الشيء الا خديت الزاويه حتى لهنا دونك الا خديت من هنا
دونك الا خديت الزاويه الثانيه يعني من زيرو، من لوريجين زيرو، دونك وانا غادا حتى لهنا، دونك هذه هي 180 درجه. وقلنا بان 180 درجه دونك تيكافئ هذا القوس هذا اللي لقينا الطول ديالو او هو بي. دونك هذا القوس هذا كامل دونك اللي الشعاع ديالو تيساوي 1 هو بي. دونك غنبدا من زيرو حتى لهنا عندي بي كتناسبها دونك القياس بالدوغري 180 درجه. دونك وكاين قياس اخر اللي هو بالغراد، دونك 180 دوغري كتناسبها 200 غراد. دونك عندنا علاقه اللي يعني فيهم ثلاثه، دونك اللي هي هذه اللي هي ا على 180 درجه كتناسبها الفا على بي كتناسبها بيتا على 200. فوالا دونك غنصايبوا اول تمرين في الكتاب المدرسي النجاح في الرياضيات، دونك اللي غنخدموا بهذه العلاقه هذه. unité de mesure des angles exercice 1 من كتاب نجاح وماتيماتيك. في هذا الطابلو هذا عطينا دي ميزور وخصنا نلقاو بحال باغ اكزومبل هنا عطينا القياس بالدوغري وخصنا نعرفوا شحال تيناسبوا بالغاديون وشحال تيناسبوا بالغراد. دونك غنستعملوا هاد العلاقات هادو. عندي هادي بالدوغري، عندي هنا الغاديون وعندي هنا الغراد. بحال باغ اكزومبل هنا عندي الدوغري يعني هنا ا تساوي 150، دونك المجهول غيكون عندي هو في هاد الحاله عندي في الطابلو هو بيتا، غيكون عندي بيتا على بي تيساوي 150 على 180. دونك هادشي اللي غنحسب. عندي 150 على 180 تتساوي بيتا على بي سي سولمون سي بيتا كيساوي دونك حولت بي هنايا ولات عندي 150 على 180 بي كتساوي 5 على 6 بي. دونك فوالا هنا عندي 5 على 6 بي. دابا غنحسبوها بالغراد. غنستعمل هاد لا ريلاسيون غاما على 200، دونك هنا سميناها غاما على 200 كتساوي 150 على 180 سي سولمون سي غاما كتساوي 150 على 180 فوا 200 كتساوي 500 sur 3. دونك هنا عندي 500 على 3 en grade bien sûr. دونك هنا لونيتي هي غراد وهنا عندي الغاديون وهنا bien sûr الدوغري. بالنسبه للثانيه حتى هي دونك نفس الطريقه. هنا عطيني لا ميزور بالغراد هي 25 غراد، خاصني نعرف شحال كتناسبها بالغاديون وشحال كتناسبها بالدوغري. دونك نفس العلاقه عندي الا بغيت دوغري دونك غنستعمل الفا على 180 كتساوي عاطيني باردون دونك غنحسب هذا 7 على 3 بي، دونك 7 على 3 بي على بي سي سولمون سي. هنا غنختازلو بي غتبقى لنا الفا كتساوي على 180 كتساوي 7 على 3، الفا على 180 كتساوي 7 على 3 سي سولمون سي الفا كتساوي 180 مضروبه في 7 على 3 هي 420. يعني هنايا بالدوغري كتساوي لنا 500 على 3 باردون 420. فوالا بقينا نحسبوها بالغراد. عندي غاما على 200 كتساوي 7 على 3 بي مقسومه على بي، هذه هي العلاقه اللي غنستعملو. سي سولمون سي غاما كتساوي هنا غنختزلو بي مع بي غتبقى لنا 7 على 3 مضروبه في 200 تتساوي 1400 مقسومه على 3. يعني هنا عندنا 1400 مقسومه على 3. دابا ندوزو للخانه الثالثه. عندنا 25 غراد وبغينا نعرفو شحال كتناسبها بالدوغري. دونك عندي الفا على 180 بالدوغري كتساوي ليا دونك عندي 25 نحسبها هنا. دونك عندي الفا على 180 كتساوي 25 مقسومه على 200 يكافئ دونك سي سولمون سي. عندي الفا كتساوي 25 مقسومه على 200 مضروبه في 180. دونك غنحسبها شحال كتساوي. الفا تتساوي 45 على 2 اون دوغري. دابا نحسبوا شحال كتساوي اون غاديون. عندي لا ريلاسيون بيتا على بي كتساوي 25 على 200
سي سولمون سي بيتا تتساوي، نحول بي هنايا 25 على 200 بي، دونك غنختزل غتعطيني بي على 8. فوالا دونك بالغاديون هي بي على 8، وبالدوغري هي 45 sur 2 en degrés. فوالا دابا ندوزو نحسبو 90. دونك تنعرفو بان القياس ديال 90 درجه تيناسبو بي على 2 بالراديون، و تيناسبو 100 بالغراد. دونك حيت عندي بي عندي بي تتناسبها 200، دونك بي على 2 غتناسبها 200 على 2 يعني غتناسبها 100. دونك هنا غيكون عندي 100 غراد. دابا نحسبو الا كانت عندي 11 على 6 بي بالغاديون شحال غتكون بالدوغري وشحال غتكون بالغراد. فوالا دونك انا ديجا حسبتهم هنا. دونك عندي بالدوغري غادي تكون عندي الفا على 180 تتساوي 11 على 6 بي مقسومه على بي. سي سولمون سي، هنا نختزل بي مع بي، غتبقى لي الفا كتساوي 11 على 6 مضروبه في 180 تتساوي 330. يعني هنا تتناسبها بالدوغري 330 دوغري. تيناسبها بالغراد، دونك غندير غاما على 200 تتساوي 11 على 6 بي على بي. دونك نفس الشيء غنختزل بي، غتعطيني غاما كتساوي 11 على 6 مضروبه في 200 هي 1100 على 3. 1100 على 3 غراد. دابا ندوزو الا كانت عندي 6 غراد شحال كيناسبها بالغاديون وشحال كيناسبها بالدوغري. دونك غندير الفا على 180 تتساوي 6 على 200 سي سولمون سي الفا تتساوي 180 في 6 مقسومه على 200 هي 27 على 5 بالدوغري. دونك هنا عندي 27 على 5 دوغري، و تيناسبها بالغاديون. دونك عندي بيتا على بي تتساوي 6 على 200، دونك بيتا تتساوي 3 على 100 3 على 100 بي. دونك هنا 3 على 100 بي. دونك بقات لينا 260 دوغري. شحال هي بالغاديون شحال هي بالغراد؟ دونك الا بغينا بالغاديون عندنا بيتا على بي كتساوي 260 على 180 سي سولمون سي بيتا تتساوي لنا 13 على 9 بي. دونك هنا 13 على 9 بي وبالغراد. دونك عندي غاما على 200 تتساوي 260 على 180 سي سولمون سي غاما كتساوي، دونك نحول هنايا 260 على 180 في 200 تتساوي 2600 على 9 غراد. فوالا دونك هنا عندي هي 2600 على 9. فوالا دونك هادو هما لي ميزور اللي عندنا بالنسبه للاكزرسيس 1 من صفحه 198. بالنسبه للفقره الثانيه عندنا لي زابسيس كيرفيلين دان بوين لابسيس كيرفيلين برينسيبال. دونك عندنا un cercle trigonométrique donc de centre O et d'origine I. دونك شفنا بان cercle trigonométrique دونك هي cercle اللي لو rayon ديالها ايغال 1. دونك هنا عندي 1 هنا 1 دونك لو rayon ديالها ايغال 1 وعندي اورينتي في لو سونس بوزيتيف بلس. دونك شفنا بان الطول اولا المحيط ديال الدائره هو بي، هو دو بي باردون. دونك من هنا من زيرو حتى لهنا عندي دو بي. دونك نصف الدائره عندي هنايا بي، ربع الدائره عندي بي سور 2. بالنسبه لهنايا لتحت عندي الاعداد، هنا عندي الاعداد الموجبه وهنا لتحت عندي الاعداد السالبه، يعني هنا عندي بي سور 2 هنا اللي مقابلها هي موان بي سور 2. دونك مثلا الا كانت عندي هنايا بي سور 4 هنا العدد اللي مقابل ليها هو موان بي سور 4. دونك نفس الشيء. دونك هنايا الاعداد اللي عندي هنا اللي مقابلين ليهم الاعداد السالبه. دونك هاد الاعداد هادو اللي هنايا تنسميوهم الا كانوا كينتميو للمجال بي ناقص بي تنسميوهم لي زابسيس كيرفيلين برينسيبال، يعني الافاصيل المنحنيه الرئيسيه. دونك هما هادو. دونك هادو هما الافاصيل المنحنيه الرئيسيه. مثلا عندي 0 عندي بي سور 4 عندي هنا بي سور 6
pi sur 3, pi sur 2, 3 pi sur 3, 3 pi sur 4, pi. دونك هادو تيتسموا les abscisses curviligne principales. دونك هنا كاينين اللي مقابلين ليهم دونك اللي هما سالبين. فوالا دونك بالنسبه مثلا هنا الا خديت شي نقطه هنا دونك بصفه عامه عندي نقطه ام الافصول ديالها دونك هو اكس. دونك هاد النقطه ام ذات الافصول اكس تنسميوها abscisse curviligne principale. دونك الا كان اكس appartient l'intervalle moins pi pi. دونك الا كان اكس appartient هاد l'intervalle moins pi pi. دونك الا كان عندي x plus 2 k pi تنسميوه abscisse curviligne. دونك ما معنى x plus 2 k pi يعني مثلا عندي هنايا عندي 0 عندي هنايا مثلا نقطه ام بريم الافصول ديالها هو بي سور 4. عندي هنا 0 عندي بي سور 4 عندي 2 بي سور 4 3 بي سور 4 4 بي سور 4 5 بي سور 4 6 بي سور 4 7 بي سور 4 8 بي سور 4. دونك هنا غتولي عندي 9 بي سور 4. دونك هنا غتولي عندي 9 بي سور 4. يعني هنا ملي درت الدوره الثانيه ولات مبقاش عندي بي سور 4 ولات عندي 9 بي سور 4. دونك نفس الشيء الا كملت عاوتاني دوره ثالثه دونك غتولي عندي هنا 9 بي سور 4 10 بي سور 4 11 12 13 14 15 16 17. دونك غتولي 17 بي سور 4. دونك شحال ما درت من دوره دونك عندي ما لا نهايه من هنا. دونك الافصول الرئيسي او لابسيس كيرفين برينسيپال هو الاول هو بي سور 4. ملي كنزيد 2 كابي عندي كا ابارتيان زد يعني ملي كنزيد هنا واحد العدد من الدورات هاد العدد كيتبدل. دونك ملي كيتبدل هذا كيتسمى لابسيس كيرفين. دونك هو الفا بلس 2 كابي فهم. ولابسيس كيرفين برينسيپال هو بي سور 4. دونك نفس الشيء بالنسبه لباقي الافاصيل. فوالا دونك دابا ندوزو للتمرين من الكتاب نجاح ماتيماتيك. غنشوفو لا سوليوشن ديال ليكزارسيس 3 la page 198. donc représenté sur le cercle trigonométrique puis sur 3. donc قلنا بان الطول ديال نصف الدائره ولا محيط نصف الدائره هنا عندي 0 وهنا عندي بي. دونك الا قسمت هاد النصف هذا على 3 غيجيني الثلث اولا بي على 3 غتجيني هنايا. دونك هذه هي بي سور 3 وهذا ابسيس كيرفيلين برينسيپال. دونك دابا نشوفو 5 بي سور 6. دونك عندي بي سور 6 يعني هنا عندي هذا الثلث وهذا ثلث. دونك هاد الثلث الا قسمته على جوج غيعطيني السدس. دونك هذا هنايا غنقسم بي سور 3 على جوج هاد الطول غنقسمو على جوج غيعطيني بي على 6. دونك هذه هي بي على 6 الوغ حنا بغينا 5 بي على 6. دونك هنا عندي 0 1 بي على 6 جوج بي على 6 هي بي على 3 3 بي على 6 4 بي على 6 5 بي على 6. دونك هذه 5 بي على 6 الا كملت غتجيني هنا 6 بي على 6 هي بي. دونك هذه هي 5 بي سور 6. دونك هذه 5 بي سور 6. دابا موان 3 بي سور 4. دونك قلنا بان من هنا حتى لهنا عندنا 0 بي وعندي من هنا موان بي 0. دونك 0 بي موان بي 0 ونكمل. دونك لانترفال موان بي دونك تنبدا من هنا. دونك تا هو اورينتي دون لو سونس بوزيتيف. دونك تنبدا من موان بي فوالا بحال هكا حتى البي. دونك هي دوره اللي كتكافئ دو بي. موان 3 بي سور 4. دونك غنمثل 3 بي سور 4 و موان 3 بي سور 4 غتكون هنا لتحت. دونك عندي 0 عندي بي سور 4 هنا الربع عندي 2 بي سور 4 3 بي سور 4 غتكون هنا. دونك هذه 3 بي سور 4 وهنا مقابله ليها موان 3 بي سور 4. دونك هنا موان 3 بي سور 4. دابا نمثلو بي. دونك فوالا ديجا مثلنا بي. بي هي هذه. دونك هذه هي بي. دابا 14 sur 12 بي. دونك 14 sur 12 بي هي دونك نختزلو باثنان. دونك هي 7 على 6 بي. فوالا دونك هنا من 0 حتى لهنا عندي 2 بي عندي 0. دونك ديجا مثلنا 5 بي سور 6
6 بي سور 6 دونك هنا غتكون 7 بي سور 6. دونك هنا عندي 0 بي سور 6 2 بي سور 6 3 بي سور 6 4 بي سور 6 5 بي سور 6 6 بي سور 6 7 بي سور 6. دابا نمثلو 2006 sur 3 بي. donc 2006 sur 3 بي غنحاول نفككها. دونك انا تيبان عندي في المقام 3 يعني غيكون عندي لابسيس كيرفيلين برينسيبال تيتكتب فيه في المقام 3. دونك غنحاول نكتبها نفككها. دونك الا درنا 2006 sur 3 moins pi sur 3 غتعطيني 2005 sur 3 بي. دونك ما كتقسمش على 3 دونك غناخدو العدد اللي كيتقسم. دونك 2004 كيتقسم على 3 دونك هي 2000 هي 2004 sur 3 pi plus 2 sur 3 pi. donc 2006 sur 3 هي 2004 sur 3 plus 2 sur 3. 2004 sur 3 donc هي 668 هي 668 بي plus 2 sur 3 pi. donc هي 2 sur 3 pi plus عندي هنايا هادي يمكن لي نكتبها فوا 2 دونك هي 2 fois 334 دونك فوا بي بيان سور. دونك هنا كتبت هذا على شكل ابسيس كيرفيلين. دونك تيل كو عندي الفا هو 2 sur 3 بي وعندي ك هي 334. دونك هذا هو ك يعني ان 2006 sur 3 بي تتساوي 2 sur 3 بي هذا هو لابسيس كيرفيلين برينسيبال بلس. دونك هنا درنا 334 دوره. دونك درنا 334 دوره باش وصلنا لهاد لابسيس كيرفيلين. دونك شنو كيكافئ هذا غادي يساوي لي 2 sur 3 بي يعني غيكون في نفس النقطه 2 sur 3 بي. دونك عندنا 0 عندنا بي sur 3 دونك عندي هذه هي 2 بي sur 3. دونك هذه هي 2 بي sur 3 واللي هي كتكافئ 2006 sur 3 pi. donc l'abscisse curviligne principale هو 2 pi sur 3 و l'abscisse curviligne هو 2006 sur 3 pi tel que ك هو 334. donc voilà هذا هو التمثيل ديال هاد لي بوين sur le cercle trigonométrique.